مولانا صاحب آگا سا گوشدار گئے تو بابر گپے ہم ترا بائدے جی پنجاب بالکل یاری مولانا گزار صاحب آئیں گو بابر اسے ماشاء اللہ. وڑا مولانا منا تو منا ہستے ڈکلیئر کتا کہ ہستے گار ہی مردم ہی شرے ماں وہ تئی کر رہا تو منا فون ہی بکا متی کرا دے رہا ہوں مولانا ಫೋನ್ ضرورت نہیں ما دعا روچے ನಷ್ಟಗತ ಫೋನೇ ಬೇಕನ ತಾವ್ ಮನ ಫೋನ್ ಕಂಬ ಮನಿಕಿರ ಬೆನಂತ تو منکر لاپتا ہے تو اسلام آباد ہے قوم دعا روچے نشتہ ظالمان کلب تو ماں شمانگا ایڈا من لاپتا لاپتا نہیں نیا آتی ماں تیما ہستے سچے ماں تئی بہنے واسطہ نہ ارچ پورا کاری مکرا تو نہ کہ ارچ جانا گپے تو جتا او ارچ معلوم کا کہ ڈیمانڈ کتا ہی ڈیمانڈ ہو تو زانے شروع روچا چی میں سجنن ڈیمانڈ ہمیشہ ورچ کاری کہ ہر چیزیں کے پبلک کے او ڈیمانڈ ہوا کودا مارا سجنا نے ڈیمانڈ ہے اب او سال مارا ڈیمانڈ شمار آیا تھا وات لیجسلیشن واسطہ نا مارا شمار آیا تھا ادا اسمبلی آگا مرچی ماں نشتگے او ماں ادا ایک آپ مرچی گچی تقریباً 6 سال ساری جتا گوادر معلوم کے دیما سجنن دیما او ہمیں کہ میں سنگت انی مارا گوش دار گیا او سجے ہمیں پبلک تو کا نشتہ ہی کب جتا کہ ہار اونچا ماں بزانا کہ استے ماں گوادر واسطہ چیزیں کو تو نہ کنا یا گوادر واسطہ منی گپ نبی دیما ہار اونچا چی ماں وتی ریزائن دے گا تیار ہے کہ ماں استعفی دے کا نندا شمع امری سے چیزاں او بھائی انی ماں وہ ترا لاسٹ ٹائم ریکویسٹ کتگا ہمیں تیما کے توتی شروع کتگا احتجاج ماں ترا ایک میسج بھی رہا تھا کہ نوک نوک حکومت کا تو ساریا 6 سال یا 20 سال ہیں تو 2010 چی من طرح گندگیاں تو منا گندگ ہے ماں 2010 چی طرح گندگیاں کہ 2010 چی تو یہ احتجاج جو یہ کار پبلک کے واسطہ ڈیمانڈ کرنا کوئی شور کنک تو 2010 چی شروع کتا ماں 2004 چی شروع کتا اما ٹیما کے مشرف صاحبہ کے ہستے ہستے گوادرے میں پورٹ بنانے گئے ہوتی کار شروع کتا ہار اوچا ماں ہستے کار کتا کہ یہ جاگا بھر گئے اسی واسطہ سبسٹیوٹ بے دے اسی چیز بے کا منی تئی سجیانی مقصد و مطلب یکیں ماں ہر ٹیما تئی امرا گوننگو ہما ٹیما تک کستے حکومت دے بیتا ماں حکومت وقت مخالفت کتا وہ آیا گپ جتا کہ یہ چیز صحیح نہیں ہے ایسا شر بکنے ماں مرچی ہمیں گپا یہ نوکی حکومت دے مات کا موشا تئی براتا تئی مردما تئی کساں تئی کرات کا یک کستے تو منترشیں فورم نہیں مچی سجے معلوم کے دیما تارا ریکویسٹ کرنا کہ تو یک وقت میں معلوم کے واسطہ بہتری واسطہ تو وہ یا کستے پلیٹ فارم یہ تحت یک طریقہ کاری واضح بکنائیں تاکہ چی بکا حکومت کے ہستے ماتی چیزیں ماتی امبرداری کنے کہ حکومت چی بکا یک لائے عملی تو بے دے کہ ہستے آکار بے با مولانا ماشاء صاحب اللہ گپا چ کودا تو ساری ایسے کہ مولانا صاحب ہاں گپن چ ساری کودا گلک کن گئے تو منی اما کے منا لاپتا کوتا او پتہ منی انعام سک کم ویر کوتا بازیر بکتے بلکہ مردما درگیت کا گپ جواب بھی دے ہزار کلدار کم میرے کو تھا کودا نام اچھا جیو جیو کنٹینیو کر اچھا ماں کودا گپا ہے کہ منا جوستا ہے کہ حکومت مطلب حکومت نمائندہ کودا بابر صاحب منا جوستا ہے کہ حکومت چھ بےکاں یہ ماشاء اللہ آواز شر سوال ہے کہ حکومت منا چھ کنگائیں تھے حکومت یہ حکومت کارا کہ ٹرالر مافیا میں سجن دریا کے کودا بابر صاحب گھس گئے کہ 2004 اچ ماں لگتے گا اور انی واجہ سینیٹر نے گھس گئے کہ ماں بیزانا کہ منی راستہ بائے گا نہیں ماں کہاں نہیں انگا بھائی کدی تک بارے کودا صاحب ز کے من دستہ چیزیں بائے گا نہیں انگا تک کوئی نبی تھا ٹرالر و مضبوط تھا ٹرالر مافیا میں دریا تباہ کرنے گئے بلکہ تباہ کوتے گئے چکا فیکٹری گوادر بند بیتا چکا فیکٹری جیون یہ بند بیتا چکا فیکٹری پس سے نہیں بند بیتا نکودا بابر کو جا میں قیامت انتظار ہے میدان عشر انتظار ہے کیا ہوتا بھی کہ من معلوم بھی کہ من دستہ اچ بائے گا نہیں نیما ریزائن تھا ریزائن مدے سینیٹر بے بلے کودا صاحب سینیٹر ہے بھلے کودا صاحب عزت و احترام اسلام آباد جاگیردار نکر نند کے بجائے ادا مائکر برندی مائگیرا نکر برندی یہ مزدور نکر برندی اور بار بار مارا ہمیں کہ میں کن گائے یہ کجا کن گا یہ مریخا یا مشتریا یا استار نوک مان سرا دریا اما ڈولے بارڈر اما ڈول بند ہے ادا میں تزلیل ہے دا دریا دا وی آئی پی نام اور روزانہ میں ماہی گیر زلیلا تو گوادر معلوم سجے سرپدا بلوچستان کنیے مکران کنیے گوادر کنیے حالت سجے نہ معلوم ہے یہ کدی کنا ہے سینیٹر ہے ایم این اے ایم پی کدی کنا میرے گئے میں روزانہ میرے گئے
روزانہ میں زل لیتا روزانہ دریا تو کرنے مرچی دواز یازدہ روز پورا بیتا میں یہ درنا ہے اور ٹرالر مافیا انگا دیدہ دلری گوما قریب آئے گئے ٹرالنگ کرنے گئے اچھو معلوم ہے کہ بلائیں دستے شانی سر آئے اور قودہ صاحب وہ ہما کمیٹی ہے سی پی کمیٹی ہے میری قودہ صاحب ممبر ہیں بھی مانی گوشے ذمہ داری ہیں قودہ بابر صاحب باپا چے تعلق داری صوبہ حکومت ہمیشہ نہیں ہے وفاقی حکومت ہے کولیشن یہ اتحادیاں یہ وفاقی حکومت تو صوبہ حکومت ذمہ دار ہیں آج چوتو ٹرالر راستے پچ کنا روزگار پچ کنا آج چوتو مردمانی تزلیل ادا ختم کنا وفاقی اور صوبہ حکومتانی ذمہ داری ہیں اور قودہ بابر صاحب محنت بے کا شبتا چینی آگا قودہ صاحب دارین 2004 سے شروع انگا تک قودہ انگا امید ہیں کہ جی جی مولانا صاحب گپ جا مولانا صاحب آواز چھوتا کنیکٹنگ ہے نم پتہ کنیکٹ سر کنیکٹنگ آئے گے ماں مولانا صاحب گپ بودھاشت نا مولانا صاحب جی استے جی شررنگ گپ جنگے مولانا صاحب بچا لاتے چیز ہمیشہ کہ منوشی 2004 آچی 2004 نا مولانا صاحب ماں دوینا جدوجہد کے کوشش شروع کتا بلکہ ماں کسانیہ جس دینا شروع کتا او انی ہر کس دا بچا لاتے چیز انچان کلیئر ہاں تو انی ہمیں کے مافیا استے بچا دوز پاکستانہ نہ دنیا ہر ملکہ دوزا اور دوزانی ختم کرنے کے واسطہ ہر ملک چاہے امریکہ بھی کہ کرا ترقی یافتہ ملک چاہے چائنا بھی چاہے یو کے بھی ہر ملک بھی ہر ملکہ دوزوا ضرور آ او دوزانی دارگے واسطہ ہر ملکہ یک میکنزم بھی بنائی تھا بلے ہنگا تک دنیا ایوڑے ملک نہیں کہ استے وتی دوزانی دارگا کامیاب بیتگا ایوڑے ملک دنیا نہیں ہنگا تک ایک گپا سجے بائدے ارچ کے سمجھداری مردوں میں گپا گوشدار گئے آئے گپا بسم جی کہ مارا دوست ضرور ہستے اور دوزانی خلاف مارا کار ضرور کرنے گئے ارچی کے ٹرولنگ کرنے گئے بیٹا یک گپے وہ کلیئر ہیں ایک گپا ہرچ کے مائی گیرے یا ہرچ کے ٹرولر مافیے آئی تو کا لاتے مردوں میش میں جندتا بھی ہستے یہ نہیں کہ ماں بگشیں کہ ماں سجے کلیئر ہیں اور ماں سجے پاک صاف ہیں میں تو کا جندے مردم بھی ہستے یک گپے ہوا سجے کلیئر ہیں کہ اٹھتے ماں اے یعنی قدوس بزنجو صاحب حکومت کے اتکا یہ حکومت روچا مرچی کے روچا تک گرے گوادر سراک ارکس جانتے ارکس کے ٹرالر مافیا پجا کاری اور ارکس کے ٹرالر مافیا کے خلاف گپ چن گئی اور ارکس کے ٹرالر مافیا نامہ زاں ایک گپا ضرور زاں کہ ساریا پشریزا ضرور زر گپتا او استے ہر کسا نمبر داتا کہ تو بیا ماں ایک کلیئر گپا اسے پبلک فورم تو کا جان گیا کہ باقاعدہ ڈپارٹمنٹ پیسہ گپتا او پیسہ آتا زرتا او میش میں ٹرولنگ والا مردمہ استے اجازت داتا کہ بیا وجہ گوادر ٹرالنگ بکا ایک گپا ہرکس کے صحیح ہے کہ یہ پیسہ زورتا کہ کشتا معلوم ایک گپا بھی گڑا ہما مردم صحیح ہے مرچی کے روچا کہ مرچی کے دیتا یا مرچی اچھی 5000 روز ساری ہما کے نوکے حکومت کا ہر روچا چی گرے مرچی کا تک گوادرے پیسہ گرو گئے سلسلہ و معاملات بند بیتے گا اور یہ مریانا میں اس میں واسطہ بھلائی کامیابی ہے اسی طرح مسترے رول مولانا صاحبہ اور باقی سنگتاں بھی ادا کردار کو تھا کہ اس نے مارا ایوڑے بنا یہ تھے لاتے معاملات مانترا کو دوزوا ضرور کہیں ہاں البتہ یہ حکومت سرپرستی نہیں کون نے اس نے دوزاں ساری یا حکومت سرپرستی بیتا یا تو یہ اسے ہمیں ڈپارٹمنٹ ہے مردمانی سرپرستی کون بیتا مرچی نے دیتا یہ چیز نیستے ہمیں ہو جائے ہمارا دیما رہو لوٹی ہو لاتی چیز انچے ہستا کہ آئیے سرا میں بائیدن کمیٹی کے انچو گورنمنٹ پروپوز کو تھا کمیٹی بھی بنا کمیٹی بنندا میں معلوم بھی میں جندے مائی گیر ببا معلوم بباؤں میں ہمیں پولیٹیکل ارچی کے میں ایجنٹ مردم ہستا سجے مردم انوالو بباؤں بچارا کہ ہستے ہایا اے حکومت بھی گوانے حکومتہ نے حسابہ ٹرولنگا ہستے مردمہ پرووک کرنے کہ دیما بھی آئے کو غلط نہیں کار بکنے یا نا دارے کے واسطہ ہمیں یہ حکومت اس نے کار کرنے گئے منی یارا حکومت اس طرح کم و باز ٹرسٹ کرنے گئے معرف ہمارا گنجائش آواز میں نہیں آیا قودہ صاحب انی گوادر ما سینٹ اسٹینڈنگ کمیٹی کی موجود ہے تی سنگت گونے کو سلیم مانڈوی والا اور سینیٹر پرویشا اور دیگر مردم گوننگ ہو ایشانی کو مت یہ آلے وال بیتا کہ برما مولانا یا گوش بدانا گوادر موجود ہیں چیف سیکرٹری بھی موجود ہے منی ایشانی بو یہ معاملہ حالے وال نبی تا البتہ یہ سجے پلان ما وا کرائیں تھا اور ما سجے رازت کا بلے منا کامن ویلتھ یا کستے ہمیں
मीटिंग ही अटेंड करने के वास्ते धरना एक कप्ता वहाँ हमें जो मजबूरन वहाँ अटेंड को तो नकता मीटिंग अदरवाइज सज्जे मर्दम माँ वर रहा था कि मैं प्लानिंग का विचार कि ग्वादरा माँ बचा लाते चीज हस्ते मताओ उसे मर्ची गप जना मो दिले गप्पा जना मौलाना भी गोश बिदारी बालुक भी गोश बिदारी अनि हमारा उषा के 1.5 अरब रुपया हस्ते शुमे वास्ता में खर्च कने हस्ते ग्वादर माँ सह जंग को था कुकर को था 6 अरब रुपया हुकूमत पाकिस्तान के पगता के ग्वादरे रीसेटलमेंट ओल्ड टाउन रिहेबिलिटेशन भी आई तो का मना घुस गया कि अभी माँ 1.5 अरब रुपया खर्चा कने आ 1.5 अरब रुपया खुजा खर्चा कने माँ टाइल जने हमें मैं तुम्हें जन्नत बाजार आओ छिया हमें शाही बाजार 1.5 अरब रुपए माँ हमें गप्पा जन गया कि भाई 1.5 अरब रुपए जन्नत बाजार और शाही बाजार है थाईलैंड जनगा ची बेहतरीन है कि जीडी हस्ते आई आके मैं हमें आप एक आके सिस्टम उधारा हाउटे आइए सही बिका मैं देखिए मामला खराब आए सही बिका लाते चीज अंचे हस्ता कि हुकूमत था निश्तो के मैं मर्दमान था माँ हम लूटे के आ चीजां तो चेंजेस बे ओ अतका नोके हुकूमत अतका माँ उम्मीददार है इंशाल्लाह ताला बेहतर भी ओ उम्मीद जिंदगी काफी कस होती खलास लगा ओ वाजा कुछ गया कि माँ हस्ते 2004 ची अगर जद्दोजहद कनगे ओ मर्ची बगुशे के माँ जद्दोजहद दम बुर्तगे बड़ा इसे मतलब इसे माँ उम्मीद है यलदे होती उम्मीद है यलदे के वास्ता माँ मन तैयार नहीं माँ उम्मीद ये चीज जाना के हमा तरीका हमा सिस्टम के मन हस्ते यानी दाश्ता हो हमा मालूक के वास्ता बेहतर है आइए वास्ता मारा कार कनक लूटी माँ होती गप्पा धीमा ये कने माँ होती मामला धीमा ये कने हाँ एग्जैक्टली पब्लिक के मामला चीज अनि मुल्ला गोनंगो मुल्ला गप जनगे मैं मौलाना साहब बसते हैं सनी चीजा जा माँ मौलाना साहब हमरा ये मामला हम के हस्ते अर्च के मामला थे मौलाना साहब चेस्कुता हाँ बिल्कुल रास्ता सही है भले मौलाना साहब हम हुकूमत गप के अर्ची के जन गए थे हाँ या हम गोश बिदारी अर्ची में संगत बरात उगा मौलाना साहब आओ मारा सज्जना इज्जत करने के वास्ता ग्वादरा मैं जिंदे वती ब्राता कसा अतकगा वा कमिटमेंट करने के मनी अला मौलाना साहब भी आनी गप्पा गोश बिदारी हो यक दी में रहा बेकशी सेनेटर साहब मैं को देखे स्पीकर हमारे मानूर साहिबा तो गप भेजा धरना मुतालिका कौदा नेटा शहर का मर्दमानी सजना नहीं कर कसा गप्पा पर मैं दर कहते स्पीकर अंचे मां सरपदा मां इंशाल्लाह ताला इसी वास्ता बांध सोबा हस्ते में पीटीए चेयरमैन पता कॉल करना ये सर ये हवाले से तई चेयरमैन सेनेट कंचू के तई जाती संगति भी और अनि चेयरमैन सेनेट भी पाकिस्तान है मौलाना के दरना मर्ची 11 रोज मुकम्मल भी था चेयरमैन साहब ये मुतालिका चाहिए कुछ मौलाना नहीं लिसनर नहीं तो कहते को गप जन का न्याय के पर्चा में नजाना मौलाना मनी बराते मौलाना मनी संगतें पता मौलाना और मनी दुएना नहीं एक माँ हैराना मौलाना हट जा गया मना या तो प्रमोट करने गए या तो मौलाना लूटी के हस्ते बाकी एमपी है एमएनए का या वोट के हस्ते जाल तेल पे वहाँ मशहूर तेल पे वहाँ शरे मौलाना मनी संगतिया मना मना शक के मौलाना मनी को संगति कर गए मना हस्ते ज्यादा मशहूर कर गया निमची अदरवाइज मौलाना मिसा के हस्ते माँ अच्छा माँ लेजिस्लेटिव चाहे चेयरमैन सेनेट में भी चाहे मम भी मैं कार लेजिस्लेशन करना